Alors, à tout cela, au contraire, affirmer que le Mkhzen paye cet épicier sans épices pour abrutir la population et l'empêcher de se mêler des affaires de l'Empire. كبيلو مزيان انت كتكبيلو بشغل واش راه كتبي Alors on continue. Un autre contraire شي وحدين كيقولوا باللي المخزن عاد كيخلصوا حيت كيجمع الناس ويعاود لهم et l'empêcher c'est bien de se mêler des affaires de l'empire باش يمنعوهم انهم يدخلوا في شي قضايا ديال الامبراطوريه الفرنسيه يعني في الاستعمار يعني فاش كيجمعوهم يعاود لهم القصص راه مزيان المخزن. À tout cela لهذا الشيء كامل عبد الله répond par des histoires. ديما عبد الله كان كيجاوبهم بقصص. Le chef du quartier est devenu son auditeur assidu. ولا باللي bien sûr le chef du quartier est devenu son auditeur. Bien sûr ولا الشيف ديال القبيل ديال الزنقه يعني المقدم ولا هو اللي كيجي يسمع له ديما. Et fait son cas de son savoir ou de ce qu'il appelle ainsi. Abdallah prétend ne rien savoir car dit-il les vrais savants ne doivent pas raconter des histoires mais dire la vérité, la dire et l'écrire. Un savant ayant consacré sa vie à une œuvre قال له بلي عالم كيخصص حياته باش يكتب كتاب d'importance مهم prit un jour tous les feuilles de ces livres et les exposa sur le toit de la Kaaba, la maison de Dieu, Bitullah. Un an après, عام من بعد, les feuilles étaient encore à leur place. Donc الوراق كانوا باقيين في بلاصتهم. كيعاودوا نخبيه. راه ما كاينش شي معنى هنايا. C'est bien, sans trace de pluie, sans atteinte des agents extérieurs. L'encre s'étalait fraîche sur le papier blanc. Il m'imprima son ouvrage qu'après cette suprême épreuve, il avait 1000 fois raison, rien ne peut détruire, effacer ou altérer la vérité. Et Abdallah ajouta, ou bien ajouté, je ne suis pas un savant, mes histoires entrent par une oreille et sortent par l'autre. Et c'est absolument vrai, est-ce surtout sans exception? Assurément non. Les histoires d'Abdallah subissent le sort de toutes les histoires que se transmet l'humanité à travers les âges. Ceux-ci ont ri. بعض القصص ri كيضحكوا. Ceux-là وبعضهم pleurent كيبكيو. Ceux-ci sont sensibles à leur forme extérieure. Ceux-là savent et ont interprété les signes. Abdallah raconte à des enfants. Abdallah كيعاود الدراري الصغار. L'un d'eux lui dit, واحد في دوك الدراري bien sûr قال له, j'en ai lu une bien plus belle dans mon livre de lecture. قال له لقيت وحده زوينه على هذه القصه كاع اللي عاودت لنا عبد الله في الكتاب ديالي. C'est bien possible قال له ممكن répondait Abdallah. Seulement l'histoire que tu as lue se trouve dans un livre. غير هذيك من غير ولكن كاين الفرق ان هذيك القصه اللي قرات كاينه في كتاب. Tous tes camarades possèdent ce livre. وكل شي صحابك عندهم هذا الكتاب et peuvent la lire وممكن يقراوها. Mais celle que je t'ai racontée n'est que dans un seul livre. C'est celui-ci et il désigna son cœur. قال له بلي ديك القصه اللي قريت انت راه عند كاع كل شي الناس عندهم ذاك الليفر ولكن هذه اللي كنعاود كاينه في بلاصه واحده اللي هي عندي انا سي دير il désigna son cœur وشار قلبه يعني راه حفظ هو القصه. عبد الله ferme chaque soir sa boutique et part à petits pas. عبد الله كل عشيه كيسد حانوته وكيمشي. Tout le monde dans le quartier ignore son domicile. كل واحد حتى واحد في ديك الزنقه ما عارف فين كيسكن هذا عبد الله. Il y a bien si عبد النبي une mauvaise langue qui affirme l'avoir vu entrer dans un vulgaire fondق. ولكن واحد عبد النبي واحد البرقاق une mauvaise langue شافوا واحد النهار دخل واحد الفندق. C'est bien. الحبيب au contraire qu'il a suivi ولكن الحبيب اللي تبعو raconte sa curieuse aventure en ce terme. عاود على المغامرة ديال عبد الله. Notre Seigneur عبد الله est un ami de Dieu. قال له ودي راه هاد السي عبد الله راه ولي من اولياء سيدي ربي. Je l'ai suivi راه تبعته que Dieu me pardonne الله يسمح لي jusqu'à الصفا تبعته حتى الصفا sur l'autre rive de l'oued Fès
من الجهه الاخرى ديال فاس دون اون امباس فواحد الممر سوفغ لا بورت دون زاويه دو زليج فيغ بيان سور كاين واحد الزاويه بيان سور فيها زليج خضر اليومنا بيان سور او بو دون مينوت جو لي سويفي ومن بعد تبعته واحد الدقيقه جو لا شيرش اون فان عييت غنقلب عليه ما لقيتوش لا زاويه ايتي ديزيرت الزاويه كانت خاويه جي بوسي اللونت كبير اي جو مو سوي ايفانوي فاش لقيت الزاويه خاويه دخل عبد الله وفاش مشيت تبعته ما لقيتوش جو بوسي ان لونت كبير زعما قلت الله اكبر الله اكبر بجد اي جو مو سوي ايفانوي لقيت راسي سخفان maintenant je n'écoute pas ce que racontent les ignorants car moi je sais oui je sais que les amis de Dieu ont des demeures cachées دابا ما غاديش نسمع هادو اللي كيقولوا هاد الجهال حيت انا عارف باللي اولياء الله عندهم مساكن مخبيه الحبيب ا بوتيت ريزون الحبيب ربما عنده الصح عبد النبي كي ايتي بريزون عبد النبي اللي كان حاضر ريبوندي جاوبو الحبيب ا ترو ايكوتي لي زيستوار تاع عبد الله قال له ودي باللي راه الحبيب اسمع بزاف القصص ديال عبد الله سون سيرفو اون مالاد وباللي راه العقل ديالو ولا مريض عبد الله الله اي لو سول سافون قال لهم باللي هذا قال لهم هذا عبد النبي بلي سيدي ربي هو العالم الوحيد لي زاجيسمون د عبد الله نو سون با سول دان اونيت مسلمان قال له هادشي اللي كيدير عبد الله ماشي ديال شي مسلم متقي الله لا لافي فو في جامي فير سا بريير واش عمركم شفتوه كيصلي كيت سا بوتيك ا لور دي روبا واش عمركم شفتوه خرج من حانوته في الوقيته ديال الماكله ريسبكتي لو فوندردي واش كيحترم الجمعه prononce-t-il jamais une parole pieuse واش عمركم سمعتوا قال شي كلام متقي الله c'est un corrupteur هذا هاي كياخذ الرشوه un satan en turbané ça veut dire واحد الشيطان لابس جلابه un démon à barbe blanche qui vit dans le mensonge comme un pourceau dans le fange قال لهم هذا واحد الشيطان بالحياه بيضاء اللي كيعيش في الكذوب بحال ان بورسون دون لو فونج ça veut dire بحال شي يراقه بحال شي حشره طفيليه كتعيش في الخشب الحبيب دو ناتور بيزيبل دوردينير روجي دانديمياسيون الحبيب اللي كيبان مكالمي احمر ولا وجهه احمر اي سكريا اوغوت faut-il donc qu'il te semble pour mériter le nom de musulman قال له من بعد الحبيب قال لعبد النبي واش بغيتو يكون كيشبه لك باش يولي سميتو مسلم tu fais tes prières واش انت كتصلي nous on sommes témoins حنا راه شاهدين tu quittes ta boutique aux heures de repas قال له انت كتخرج من الحانوت كيف بقيت هاد الماكله tu respectes le vendredi et tes discours sans fleurir des citations coraniques et de hadith قال له وصوت كله bien sûr عامر بالقران والحديث tout cela nous en sommes témoins كنا حنا هادشي راه شاهدين mais de ta bouche coule souvent le vin de la médisance ولكن انت لسانك كيقطر بالسم la puanteur de la calomnie وديما كدير النميمه l'odeur de la mort وكنشمو فيك ريحه الموت et d'autres germes de destruction وكتجي باش تخرب يعني كيخرب العلاقات والصوره ديال البلاد tu n'es même pas Satan parce qu'aucune de tes œuvres ne porte le sceau d'une certaine grandeur قال انت ما تسواش حتى تكون شيطان حيت ما عندكش كاع القيمه ديال الشيطان tout au plus tu es un rat d'égout قالوا انت هي الفار ديال ديغو ديال الحفره mais qui se serait roulé de la bonne farine bien blanche وجيت وطليت راسك بفارينه وجيت كدير فيها واعر il pense que la farine le rendra pur وكتظن باللي فارينه غادي تخليك نقي alors que son contact suffit à la suie ولكن هي كيقرب حداك الواحد كيعرفك شكون انت عبد النبي بوندي بور لو فرابي عبد النبي قرب باش يضرب الحبيب forgeron de son métier حيت الحبيب كان حداد l'attrapa par les poignets et sans s'émouvoir continua son sermon وشدو من يدو الحبيب شد عبد النبي vois-tu les faibles ont toujours recours à la violence قال له شوف كاع bien sûr الضعفاء bien sûr كيمشيو يجريو للعنف mes bras manient le fer et ne craignent pas le feu قال له راه يدي حديد وما كيخافوش من الحديد aussi je ne l'employerai pas à écraser les blattes de ton espèce je ne défends pas